السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سݨو سئیں، روفی جہان پوری صاحب دا ہک ݙوہڑا گھن کنے تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ میݙی لاش دے ٹکڑے ݙیکھ کرئیں تھئے جڳ مغموم سوا اوندے۔ میݙی لاش دے ٹکڑے ݙیکھ کرئیں تھئے جڳ مغموم سوا اوندے۔ جیڑھا ݙیہدے دھاڑ مریندا ہے، میݙا تن مظلوم سوا اوندے۔ میݙی سیت دے آسے پاسے توں ہے خوب ہجوم سوا اوندے۔ کھڑا روندے ݙیکھ کے جڳ روفی، میݙا رخ معصوم سوا اوندے۔ کھڑا روندے ݙیکھ کے جڳ روفی، میݙا رخ معصوم سوا اوندے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔